شما دارگ نہ بے۔ ترا کرا کنے گو۔ ترا کرا کنے گو شما۔ ترا کرا کنے گو۔ من دومی جنا گری، ترا جواب ایں۔ 2 سال تو شر شر تے، نہ تو من چونڈے نان دیے، نہ پٹے آپ دیے، نہ تو منی خدمتا کنے۔ نی کے زمانگ نہیں، ما کمو تی خدمت کتا و خدمت کنگا ہاں۔ یا برے مئے لاپا سیر کن، ورگ بیار مارا بدے، رندے دومی جنا بگر۔ ترا چی ہستے، تو چی کارے من دیے؟ مارا شدا کشت۔ واجہ دومی جنے گرگے رندا ایں، من دگہ جنے کاری۔ تئی دل در پہ من جنا گری، تو ہرچ زہمی جنے بجن۔ من زہم نہ جنی۔ تو دومی جنا بیر گڑا زانے کہ آسی ہر تو چچو چانک در کیتے۔ شر شر منی مغزا موار، تو مارا سردردی داتا۔ منی مغزا موار، مغزا موار۔ واجہ دومی جنے رندے آرگا منی مغزا موار۔ من تی مغز نہ وارتا۔ ہمیں منی لاپا سیر کر رندا دگہ جنے بگر۔ من آ شدا کشت دگہ جنے کاری۔ بیار دومی جنا۔ کارنی دومی جنا ما کاری۔ اے گپے ما بازار ءَ اشکنگا ایں، حقیقتے اگاں دروگے؟ حقیقتے واجہ تو اشکنگا ئے، اے گپ من گوشتا۔ چیا تو گوشتا؟ اے شریں گپ تو بازار دو بازار ءَ کتا؟ اے انچیں ہرابیں گپ کہ من دگہ جنے گری، ہرابیں گپ تر لگگا۔ آؤ، چیا تو جن گرے؟ تئی گدان شودی، ترا آپ نہ داں، ترا ورگ نہ داں، تری گوما چی خرابی کنگا ایں، مقصد شے تو دگہ جنے گرے؟ من دگہ جن گری، اے درستاں دو دو جن گپتا زنا، آیاں چی، آیاں جن ہراب بوتگاں کہ آیاں دو جن گپتا؟ نہ گرے تو جن۔ من گری جن۔ تو چتو گرے؟ من زندگاں۔ من ترا اے گوارے پشتا دگہ جنین گرگا ہچ وڑا نیلی، اے نانا کپ کنگا نیلی۔ من چہ دگہ جنا گری، تو وش بے شر، زار بے شر، کہ من وتی اے جنا وسا نگندگاں، من دومی جنا لازم گری۔ ترا چیا پریشانی کتا؟ من ترا جستا من جواب دے۔ ترا نان نداں، ترا ورگ نگرادی نداں، تئی گداں نشودی، تئی چادرا نشودی، تو منا جواب دے۔ ای کاری نہ کتگاں بگر جنا۔ من دومی جنا گری، باکر تو وش بے یا زار بے، من دومی اڑے جنا گری۔ دومی جنا تو نگرے، اشیا شری چمپلی پر، اشیا شری گدی گورا، تو چتو دومی جنا، تو ہمی بزا کتا نانے چنڈے دیگا نہ، تو چتو دگہ جن گرے؟ تو ہمیشہ ابر سیر و آباد بکن۔ ہرچی ما ورگا ما دیگا انتی گو۔ تو چی دیگا تی؟ ما ورگا ما دیگا انتی گو۔ ہمیں گپے بگندے منی دماغ خراب مکن۔ و جنے نام مرچیگا بعد مگر کہ من جنگری گوارا من کملو اشارہ کو، تو گڑا وتی مستر وتے۔ تو منا چمسور مدے نا۔ چمسور تر داتا من چون ندی۔ چمسور داتا۔ انسان یا جنا چنڈی نہ، شری چمپلی جنا پہنی تیگا گودی شریں گورے نیستی۔ ہنگا دگہ جنے کہ بزگ کتا تو میں گوار۔ تو انسانی ہے، تو انسانی جندی نہ ہے۔ تو کشے چمسور مدے من گوار کملو اشارے بکا تو بہتر۔ ہمیں پادانی گوما تیگا پاد مچو ربٹ نہ کتا۔ منی نام باکر نہیں۔ ہرچی کنے بکن تو۔ من مجبور ہمیں گوارا چی۔ بزگ کتا یار تو میں گوار۔ ورگ کجا اشکی دست پیداک ہے؟ ہمیں مرد انگہ گوشی من دو جن گری۔ کہ تو کلدار مان نیست، من ورگ کجا چہ کاری؟ گڑا دومی جنا تو چتو گرے؟ دومی جنا ما ہنچو گری تے چوڑیک کبا کئی۔ گو ورے گپا، اے چوڑیک زن تو منا داتا؟ ہاو، من تر نہ داتا، دگہ کیا تر داتا؟ ہاں، واجہ بزا چم منی چوڑیک کا کتگاں۔ ما چوڑیک کا با کنو دگہ جنے گری۔ آرام کرے چوڑیک کا، تو جنے بکنے۔ اے چوڑیک کا بابا چہ وتی دلا کش۔ تو شما چوڑیک ء بہا کنی و دگہ جنے گری، چوڑیک ترا نہ رسی۔ ایشی ما ترا ہچ وڑا ترا نہ دیں۔ نہ دیئے و شریں، بلے لٹا سیر بے۔ منا بکش کہ چوڑیک ما ترا نہ دیں۔ شپا واب بے، تئی چوڑیک ما دزیں۔ یک بری منی دستا بکپی نا، پدا مشکلیں ترا ما بدینی ہوں، او جنین۔ من گنوکے نا سر ظاہر ایری بکی۔ ما اچے جاگہ چیر داتا تئی مات پتی لگنداں۔ ندیہ ء دگہ راہ ہوں ہچیں۔ اچھا، دگہ راہ ہچیں؟ تئی گپ ء مطلب؟ جیونی ء رویں، پنسنی ء رویں، گوادر ء رویں، کار کئیں، مزدوری کئیں، لانچ ء رویں گوں۔ اودا من ٹرپے جائیں، 60 و 70 ہزار کلدار من رسی، من لازم وتی دومی جن ء گریں۔ کاروبار ء واسطہ من تئی قربان بیں۔ برو کاروبار بکن، بیا من دومی جن ء ترا وت دئیں۔ ہو، ہاں، ترا وڑا اعتراض نہ بیت؟ تو کاروباری مردے نہ ئے کہ تو کہ ما کاربار بکن، دومی جنا بگری، ہاں؟ منی چماں پچے، چماں پچے، ایوڑا متے چماں پچے۔ الکاپی لوگی ترا نی، دومی جنے گرگے رندا ہے کہ من دگہ جنے گری۔ بس ایں، بس ایں، اچو جاک کوکار مکن، من چماں مپچ، من شتاں، من روی گوادرا۔ برو اللہ میارے، تو کارا برو اللہ میارے۔ لین کا شپے ٹکا۔ من زیتر داتا تو زیتر داتا، بس شپا لین کا، لوٹی ملینی جن نی، شپا جن حالات ہستے، ادا حالات ادا برند۔ سر باندا تیاری کروں۔ باندا انشاءاللہ تیاری۔ ارا من چچو رندا سمجھائینتا تو چے سرپد نہ بے آخر؟ من چی کتا سرپد بی بی؟ من ترا گوشی دومی جنے ناما مگر، تو چیا دومی جنے ناما گرگا؟ ارے من دومی جنے گرگا، ترا چے تکلیفی؟ من تکلیف بی یار، منی گوار بزگ بی، منی گوار نان کپ۔ ترا یک گپی گوشگا آیاں۔ چی گوشگ لوٹے تو؟ برے تو منی لوگا کائے، برے تو ادا منا چم پیش دارے، سرپد بو۔ ما ہچ سرپد نہ بی۔ انا سرپد بو تو۔ سرپد۔ زیادہ گاش بو۔ زیادہ گاش تو مار۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ باکر تو برو لوگا پچ کا بنے، محمود کائیں، گدا شودی کائیں، محمود لوگا۔ ما ادا نندگا نیاتکگاں، بگو شنایت کجیں؟ عنایت ناکو ءِ کرا شتا۔ ناکو ءِ کرا؟ تو زن نہ زانے عنایت چی کتا؟ ہن ما چی زانی عنایت چی کتگ؟ ہاں، من کرا گوشتگی من زامات ہاں، من مرید زورتگ زامات کتا۔ وتا زامات کتگ تو منا حال نہ داتا، تو پکا ننوے، تو نگوشے منی گہارے۔ من گپے جائی من چمسور داں، دھمکی داں، من گوشے من تل تل کئی، من چی بکئی؟ من زندگاں اے ترا تل تل کنت، ایشی ءَ منی دوسیری دست نہ وارتگ، ژند ژندی کئیں دوری دئیں۔ منا جنوزام کنے، دگہ کاری تو نہ کنے۔ ارے زاناں من کشی نہیں، من ہنوری مرید ءَ درد دی میچینی، منی زاماتی زرتا وتی زامات کتا، من روگانا مرید ءِ لوگا، آئینا منا۔ مرد ءِ کشگ زاناں ہمیش انت کہ منی زاماتے کشتا شاں، پہ وت برتا چار کلدار ءِ واسطہ۔ مرید لالچی زانتگی منی زاماتیں، ہنکت وتی زامات کتا مرید ءَ، مرید ءَ شرم نہ کن، مرید بے شرمی، مرید ءِ شرم و حیا در شتگا، مرید ءِ آپ کپتا، بے آپی مرید، مرید اگا آپ ما کپتے گڑا مرید ءَ باکر زامات نہ برتگا، نہ برتگا مرید ءَ باکر زامات۔ من روگانا، من پشتا و جنین نیائے۔ مرید کجیں؟ مرید لوگائیں۔ بر توار کن۔ تو کار یار؟ کار ہستی من ورنی مرید دا۔ مرید ترا باکر اودا تواریں۔ اودا جذباتی۔ تی جندا جان۔ ہاں مرید، تو زانا نزانتا، عنایت منی زاماتی تو زرتا؟ من نزانتا کہ آئی ءَ جن و چک ہستیں۔ اگاں من بزانتیں کہ آئی ءَ جن و چک ءَ، من نزرتگا۔ اے مرید چہ گپاں تو جنئے؟ تو زانا ڈائریکٹ زرتا، تو کس جست پرس نہ کتا؟ نہ، من جست پرس نہ کتا۔ من زرتا ہمے واسطہ آئی ءَ منی مال و حق داتگاں۔ من زرتا۔ نہ، نہ، مرید اے گپے تو جنگا تے۔ تو زانتا باکر زاماتے، تو جان بوجھ کے زرتا۔ اے و لاتے، ایشا ہچ نے، اے ہاڈالے۔ من بزانتیں کہ آئی جن و چک ہستیں، من چون زرتگا؟ منی بارگا لاتی، ہرچی نوں منی زاماتی من زرتا۔ نہ کنے مرید اے گپا نہ جنے کہ من زرتا۔ تو کینسل کن، بگوشی، بگو ترا جن و چک ہستیں، من ترا نزوری، مرید رندا شر نبی۔ نوں من کینسل نبی، بلوچ زبانا چے کہ گپی درات، بس درات، نوں من آئیا زامات کتا، نوں زاماتی منی۔ اے گپا مجاں کہ تی دپا گپے دراتکا، تو یک رومالی سرا کتا چادرے کہ من مسکتی یاں، اے وڑ نہیں، اے وڑ نہیں مرید، انسان بو۔ ہمے وڑیں۔ نوں ما زرتا، نوں بس زرتا۔ تو کئی پشتا مرید زور جنگائے؟ تی پشت کئی؟ منی پشت کس نہ سوائے اللہ چی آدم۔ اللہ کہ تی پشت گڑا بج۔ بج دیر بی گڑا بج۔ بجگ نی نوں۔ تو اچو کنے مرید، ما ترا بازار تی پشکا دیری، ترا ما اچو کی تو ہوں رسوا بے، ما ہوں رسوا بے مرید۔ آ دیمی کارے گڑا۔ تو اچو مزن نہ، تو ترا مزن لیکا چادر کی سرا کتا، تو مسکتی کنگائے۔ مرید۔ ما مزن نیا، بلے مزن منا اللہ کتا۔ آ دیمی کارے زانگ بی پدا چی بی تو چی نہ بجے؟ نہ بجی ما۔ پکا کا نہ پکا نہ بجی ما۔ مرید یاد بکا شریں، تو تر مرچی بازارا تری پیما مزانی مرید۔ پشتا وتی امبرا کن گڑاو، نہ تر رے یوکا۔ ما تراں۔ تو نہ تر رے مرید، تو مٹھا گوں نہ کپتگے ما باکراں۔ ما کہ آ تی زاماتا مقصد چی ما جاتو پروشت بازار توکا من مردمان داشت۔ من اگہ مردمان مداشتی نا، من رپٹ کتگا۔ آ ٹیم با تئی زامات بوتا، نو منی زاماتی، نو تو نہ جنئی۔ شریں۔ بارے شمارا ما ناکو زامات ما شکم شاہ کتا نہ کتا۔ بس یاد بکن من مری۔ زانگ بی۔ او چادر کی سرا کتا تو مسکتی کتا۔ یاد بکن شرے۔ برو نو جلد بو چم نہ ڈکینے۔ برو۔ واجہ مرید، تو منا اجازت بدے، باکر ما تل تل کئیں، اے مجائے لوگے توکا بیت جذباتی بی۔ بس، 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 مہربانی کا، ہمیں دیکھا، ہمیں دیکھا، بس، بس۔ ناکو برے چارنی نا۔ آؤ، رویں چارنی چہ سرے پرکنگی کہ منا لوگات کا بے عزتی کتا۔ ناکو برے دو رندا منا سہ رندا بے عزتی کتا، برے شیا، بلے ناکو زورا پورے منا تر دوئیں نا مجا شو شر رہے۔ نہ جا، رہی ہے، برے رہی ناکو، برے چارنی۔ برے۔ برے۔ ناکو گپی تو زانے؟ ہاں زامات۔ اے منا ترا یک یک کا جاں۔ برے دوئیں۔ برے۔ ناکو، بریں، بریں کہ من تو انو کس نہ رندا، درائیں مردم منا ترا گندم پادا۔ بریں، بریں، انو اے جنگ نبی ناکو، بلائی۔ بریں، اے بلائی۔ بیائے، شما زامات و ناکو بیائے کہ ما باکرا جنین و ژند کنیں کہ ہمدا ریکانی توکا کل کنیں، لوگے مردمی سہی مبا۔ سک بکواسی کنگائیں۔ بریں جنین پدا۔ ناکو، بل ایشی دار با پگت، ایشی دست پجگ نہ با۔ اے نہ، مارا جنین مجنائیں۔ جنین انو مارا ترا کس نہ تر، اندا مارا ترا دروگ گندا برنامہ سرو بی ناکو، برے لوگا۔ برے کہ یہ پجگ نہ بی، بلے آفتی۔ آئے نا۔ اے ہے ہے، شما بچارے وتی دپ دیما۔ چطورا شما ریکا بار چمی شودے، ارے کورا برو شما چوشے۔ اچو رو لوگا شما بلے کلاک بندا۔ بیائے۔ بیائے۔ او جنین، جنین، کجا مرتگے تو؟ تو مست کتو تی برات باکر کے برو بجا عنایت تانا بے عزت کا منا ناکو مرید جتا کے؟ تو چے کو مارا جا؟ برو گڑ چار مردم رات تلام کرتی، برو چار مردم رات تلام قبول کرتی۔ منی گوشت اشتگ جانی گوادر گتا۔ من از کلدار پیسہ نہ داتا شتگے ترا۔ ما ای بھی دوت کا تو نزدیک آتکگے۔ برو ما تئی نزدیک نیائے، تو چے وتی براتا مسخرہ کبر بکش من مردا۔ گوشت ترا ما خوشی خوشگے گپ نہیں، بلے تو جان مگے تے منی گوشتا۔ من تئی وسا آرام نہ بوتگاں، من تئی وسا چیک نہ کتاں۔ دنیا جان گپت، من جانی گپت، تو برات۔ تے مست تو جان نہ گڑا تئی وڑا کرا۔ مارا ہرچ مدے، یک درچ مدے، لاپ مدے، خرچ مدے کہ من جان گتا۔ شت کش کتے شماتے ترا گوش کو یاد کتگا۔ تو چی ہے؟ منی برات تر چون کن، میرے باکر کے مالی دے۔ اڑے باکر جوابی، من گپتا گری انگا برو۔ باکر جوابی۔ میرا سے بھی جواب گری۔ برو تو نیلی دلو کو برو دل نزوری۔ چی گوشگ لوٹے تو برات سجے روچا شما گوشگ لوٹے۔ اے دگہ زامات نی زنا۔ مرد ترا برو جواب ترا باکر۔ انچو برات، انچو گوار۔ اے جذباتی باں۔ ایشون ترسناکاں، براتا چارے برات گنتریں و گوہارا چارے گوہار گنتریں۔ اشاں چو لاتکا ای برات و گوہار منی ہی نوکیں جنے گٹا گرنت و کشاں۔ منی خیالا ما وڑی بکئیں۔ ای جنا چداں بزوری، برویں پدا گوادرا۔ منی خیالا ہمے وڑ بکتیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چون ئے، جوڑ ئے؟ ڈڈ وش ئے، ڈڈ بوتگے؟ اے زامات و ناکو ما انچو کتا، چو شت شت کتا، یلہ داتاں۔ شر کتگ تو شت شت کتگ، انو اتکاں ادا۔ ادا ات ما ہما وڑ بے عزت کو، لوگا چہ گلنت ما راہ دا۔ منی ترا، گوہار ما منی۔ نوں تو زانگ بہ کہ تو باکرے گوہارے۔ من نیلی نی، ہچبر ادا من نیلی نی، من پشتا ہمے وڑ بکن، ما انچو کتاں ناکو زامات نا، اے تتکاں، اش تچگا راہ نہ بو۔ ادا نیتی، من لوگ تو پنو۔ گلینی من ترشا چو کے نا، بگو تو برو وتی دومی جنا، منی کرا چے کنے کا؟ والور چنی تی چکا آپ دے، آیون ما ادا چون کلی، نہ خرچے، نہ درچے۔ میلی، میلی، پرچا بگو تو دومی جن گپتا، ترا شرم نہ کن۔ میلی بس۔ دومی جنے گپتا انگت جلاد بیت تئی کرا کہ تو گوہار منی گپا نزورے۔ ہچ خرچہ درچہ سودا میں۔ آ، تو ہما ٹیم منی گپ بزرتی مگو کہ بے عزتی کن داری کن لوگا چی۔ اصل بگو من لوگا دپا اسپیت نہ بے، نہ تو خرچی گے، نہ تو درچی گے، بس رو تو کہ۔ تئی چک کجی شعیب؟ شعیب ادا چہ اسکول شتا، ہمائی نیتکا پدا۔ تو اشی سرا بگر، تو گپ نزورے، من مردا تئی گو تو نہ مننے۔ آئی دگہ جنے گپتگی، نوں تو شر بوتے، ای چکے سرا بگر، ہمے پتے چکیں۔ ناکو تو ہے، ہمودے بازار بیچارے راہ دے۔ من راہ دینی، بلے سرے بگر، منی گپا بزور آؤ۔ مستر کستر تو وتے ہمودے چے۔ ای پتے چک من نگوشی شر بی بی، مشکل شر بی، شے پت گنوکی، ہچو ما بے عزت کو بازار توکا۔ ٹینڈر رزوا کو، انگا بچشو مرید زامات بو۔ حنیف جان وش ئے، برابر ئے۔ گڑا مارا دو تپنگ ئے مارا ضرورت ایں۔ T T, T T. T T بہ باں بلے۔ بس شر ایں، شر ایں۔ اناں اسکنجا بیا، اسکنجا۔ شر ایں، شر ایں۔ مہربانی، مہربانی۔ کار و بو زامات۔ ناکو نون نا، اشی جنگ ہچی نہ، تپنگ اشی نوں ماپ نہ کن، لٹا و جنگ نبی نا۔ نوں جنی نی زامات، نوں جنی نی۔ دو مردم آئیں ظاہر ہیں۔ بیا استاد، بیا، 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 بیا۔ بیا، بیا، بیا۔ ایشیں۔ اور یہ تپنگ سرا زی منی بچکا ایشی ٹرائی کتا۔ دو ضائع کتا ایشی، دو مردم ایشی، ہمیں ایشی سرا۔ ہمیں تحفہ ہی بیتا کلی ایشی ٹرائی واسطہ من ایشی گوشتا برو چیک کن۔ بس شر، شر۔ مارا شر، تمام سر بھروسہ۔ شر۔ دیکھے؟ کاری؟ سلام۔ شاہ کر گوشا روک۔ ناکو چیز و ہمیشہ شریں ہمیں دستا کپتا۔ چیز و شریں چیزاں۔ بریں ناکو چار۔ بریں گڑا۔ بریں، بریں۔ ناکو، ہاں، اے توخانی۔ سرا جان کن۔ زامات، منی ٹک ءِ سرائیں بجنی اناں۔ بجنے ناکو، تئی ٹک ءِ سرائیں بجنے، ستک سرے بلگی۔ سرے جند لگتی۔ نہ لگتی۔ ناکو من ترا گوش سرے مینانی بجان۔ تو پادانی جنے باکر منا ترا کشی۔ نوں مارا کشی۔ پادو۔ شمے تیر باکرا کار نکناں، او۔ اے سینہ تیر کار نکن۔ مرگ دل، ناکو موتر بچنی کپتا۔ اے یک تیریا نمیری۔ تو منا کوچاری نے مان نری، اے نمرتا۔ باکر تو یک ہٹریا بچتے۔ اے شوما تپنگ کیا داتا؟ اے مرچی منا ناکوشاں نہ رواں۔ او جی۔ تو کو تیرا لگتا کپتا، ادا کجے، کجے زاہدی؟ وہ سینہ جندے من کیا لگے؟ نہ لگتا تے تیرا اگاں بہ لگتی ہمدا کپتگا شے یک تیری کار نہ کن۔ ناکو بلے خیالا بدار کہ تیرا نہ لگتا بزاں منا ترا دوئینا ژند کن۔ گڑا یک کر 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 بو۔ اے و جنگ نبی، انچو تیرے جنگا مارا و دم بو زامات۔ چونی کنی؟ مرید، چو بی یکے حال داتا کہ ناکو مرید و عنایت جنگ سرایاں، اے مردا اتر تیر بند کتا، چی یہ تیری کشا نگوزی۔ ما و حیران، ہچ بھروسہ نہیں، بلکن گاؤں شے تیر بند کتا وتارا۔ ناکو مرید تو چوکاں، تو آ دیما چی برو، ما اے دیما گھٹ کنی۔ تو چی گوشتا، ما آ سر چی بری منا بگی تو بجا، ما ایوک تنا نری، ما تو دوئیں اور رویں۔ ناکو مرید تو و چٹیں دل ترکے۔ تو چو ترسے گڑا مرد چیا جنگا اتکگے؟ گڑا تو وب برو پیسر بو نا۔ من بروئی؟ ہاں۔ گڑا برے ہمراہ بی۔ ادا ٹپگا ہوں جاگہ نے۔ اے زامات و ناکواں چو لانتکا منی خیال مرچی منا شہید کناں رواں۔ ہاں ناکو، استاد منا اگاں تو ئے، برو بچنی۔ نلک، اللہ۔ آ و آں تچگائیں روگائیں زامات۔ ہاں، شما نہ لگے؟ اے نہ کجا لگی تی شیا؟ شیا چوشیں جانے نہ لگی۔ ناکو مرید، ہاں۔ نوں تئی سوبیں برو بچنی۔ تو دلا وش کہ تئی تیرا لگتا؟ اے منی تیرا لگتا۔ شر تئی تیرا لگتا بلے برو بچنی۔ تو برو، من نرئیں۔ وکی قصہ ای جنا گوشی شیرا جنے دور دیا بلے روبا ترسی زنا ما تو روبائیں۔ بلے تو روئے، چتے نہ تو کستر نہ۔ شرے نوں چنگ و برگی منی وسر کے لوگا برنی دور دی۔ ما گوشیں بارے چونی نہ جتا شتا۔ ما وتی نام ہے ونوں مکنے نا۔ تو راست گوشے۔ ہو، برے چننے۔ کہ روک روک نبی ما تو دوئیں نہ پدا مارا لٹ چوپ مکن۔ بجنی ناکو، بجنی کہ در بے منا تو زندگی نیلی۔ کو؟ ہاں۔ ایشی ءَ تیر نہ لگتا، ہاں، اے سیدھا سیدھا روگا ایں۔ گڑا ایشی ءَ تیر کار نہ کن۔ دگہ راہ نی نوں بمبی زورگی ایشی ءِ واسطہ گڑا جنگی۔ ما چوشی ناکو ایشی ءَ تیر نہ لگتا۔ تو کجا روئے کہارے؟ ناکو بریں گڑا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ وشے۔ شکر اللہ ءِ۔ شما حالاں بدیے۔ حال واجہ اے وڑیں مارا شکایتے باکرے گونے، باکرا سرپدی بدے۔ من گپتا واجہ مرید جنکوی نکاح کتا، ایشی منی وسرکیں باکر تو وتی پجے کارے، مئے بازار مردمے، ایشی مارا شدل کتا۔ اے مارا گی برے جان، برے مڑی کو، برے بے عزت کن۔ اے واجہ مرید بوتی چو ایشا بے عزت کتا۔ ایشا سمجھائے واجہ سرے کرے کن۔ اے گپ ءَ تو راست گوش ئے۔ او باکر ءِ من درستیں شکایت اتکگ من کرا سر بوتگ۔ من گوشتگ مرچی و باندا مارا اے مرد ءَ گیڑی سمجھائینی گوشینی۔ بلے کہ واجہ مرید تئی زامات اے گپاں جنگ ءَ انت، واقعی اے حقیقتاں اے راستاں؟ شمارا تکلیف دیگا انت باکر؟ نہ، وسر اے بازار ءِ مردم شما وسر آئی الزام جنگا اے۔ اناں واجہ اے گپ راست انت، منی زامات صحیح گوشگا انت۔ یک رندے اتکا ہمودا لوگا منا بے عزتی کتا۔ ہچو ریشا، یا رندے بازار منا بے عزتی کتا، یا برے ما مڑتگیں جنکائی بوتا، چہ باز مارا تکلیف کتا۔ ما ہمے امید ءَ تئی کرا اتکگیں تو اشیا سرے پر بکن۔ شر واجہ تو گپا گوشی نا۔ ہاں۔ ما رویں او باکرا سمجھنے، باکر دیمے مردم منا۔ بس ما شر، پیسر بھی شمانی پشتا بے۔ نہ، شر، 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 باندا۔ شر، شر۔ مارا اجازت ہو جائے۔ شر، اجازت۔ اجازت ہو جائے۔ ہچ پریشان ٹینشن مہ بیو۔ شر، ما شمے ہمراہ آں، ہچ پریشان مہ بیو۔ شر۔ واجہ، ہاں، ایں۔ اشیں کہ دارگ نبی؟ ہاو واجہ، ہمیشیں۔ و ترا سانڈی سمجھی۔ شے مارا بزگ کتگ و یلہ داتا۔ تو بس کن، شے ما وت رہی رہینگو۔ ای دارگ نبی؟ ناکو مرید، اے واجہ وتی دیما سیاہ مکا شر۔ بچہ باکر، تو ای پریشان کتگاں۔ زانا ترا وتی سر بزگ نہ کن؟ واجہ تو ادا، تو اشانی ہمبراہ ئے۔ او، اے دوئیناں تئی شکایت کتا کہ تو مارا جتگ و بے عزت کتگ۔ اے بلوچی دود نہ تو اے کنگا ئے۔ واجہ، تو اے دوئینانی بارا ہچ سرپد نہ ئے۔ اے منی کشگ ءِ سرا ہاں۔ اشاں پیری ڈکی گون بوتا، واجہ اشاں منی سرا حملہ کتگ۔ بلے من انچو شنت شنت کتاں۔ اشاں وتی لوگ ءِ راہ میم نہ کو۔ تو کجا جنک کجا؟ تو مزنیں ملے بیا دیما باریں۔ وتی دماغا مپروشائیں۔ تو چی گوشتا زنا مارا مردم نی؟ کونسلر زندہ باد۔ ایشوں اچو گپ جنگا، پورا ما باکرے جنگا اتکگاں۔ بلا مچار شتی کشاں ماتی، بلے دیمی سور سور تری۔ او واجہ، عنایت راست گوشی، ای بغیر جنگا شر نبی۔ ای شوماں دوئیناں واجہ وتی پشت کتگ و آرتا، بلے بلی واجہ دیما کیتی ما انچیں ٹکری جنانے دگ پریا صلاح کسیگا نہ کنتی، منی اناں کسی صلاح نہ روگوں۔ بچا باکر، مرچی ء بعد اے وڑیں کار مکن۔ عنایت تئی زاماتیں، زامات ء بے عزت کنگ ء ترا چی رسی؟ بیا اشانی دستا بگر، معافی بلوٹ، شما ہوں دستاں بگرے باکرے۔ واجہ، منا گوں اشیا مرید پریداں ہچ واسطہ نیستیں۔ اے جنگ منی گوں منی زامات ء گیں، عنایت ء گیں۔ اشی ء توکا وسترا وترا دور داتا گوں۔ منی گپ اشیں، ما ہما شرط ء وتی زامات ء کرا معافی لوٹیں، اشیا بگوش وتی دومی جنا یلہ داں، پارکی کن۔ واجہ کاراں خراب کنگائیں، مرید ترا وت چیزی کنگی۔ واجہ ء گپاں یک وزنے استیں۔ ناکو تو چش کو؟ دوائی ہمیشیں، بغیر لٹا ای ملا نبی۔ ای شوما کار خراب کتاں۔ ای شومی باکر زانی منا ہمشان ڈول جت کن تو دور داں۔ تو منا جت، شر نہ کت۔ پادا کونسلر، پادا۔ اوشتے، اوشتے نا۔ کونسلر تو چی آرتا گو تو گو لٹ نوا نہ تچی؟ کس چیئرمین کارے بیار، صدر کارے بیار، وزیر اعظم کارے بیار، ہرچی کارے، انشاءاللہ اللہ حکم دست منا پھرا، ما ہچ نیلی، ما ہچ نیلی، ما ہچ نیلی۔ واجہ بوش۔ مرید، اے کونسلر ء وتی دیم سیاہ کو۔ شیا وتی دیم سیاہ کو۔ پورا اڑکی کچکی شے سرا کپتا۔ ناکو، باکرے چکا اغوا کنی۔ ادا تو راست گوشے زامات۔ ناکو چکے اغوا بکنی بزاں باکر میری۔ باکرو میری جذباتی مردمے، شے بلڈ پریشر ہائی بی، اے وقت کپی تو میری۔ ہاں ناکو۔ بریں، شے چکا گریں اغوا کنی۔ بریں۔ بریں۔ ابا سر بی بی شما ٹوکر ٹوکر۔ چپ! جل بری ما کپتے وڑی جل بری ابرا گپ تاکی نہ کنے۔ کئی مگا شما جوابی۔ ابا، ابا، ابا۔ شاردا ابا، ابا بکن۔ تئی ابا نیتی ہے دا۔ بگری، ناکو مرید بگری بند کن۔ ابا۔ داماد، چہ دپا بند۔ دور دے ناکو مرید، دور دے۔ بند دست۔ ابا سر بی بی، شما ماتی کہ شما بے بچہ ہے۔ ہاں زامات، نوں چون کنے؟ نوں ناکو مرید چون کنے؟ باکرا کہ ابا یاد بگی، وت دلترک بی ملی ہوا۔ منا زامات نہ لگی، ای سنگدلی، اگاں حال ایشی سر بی بی کہ ما برتا شے چوک اغوا کتا، ای مارا بوٹی بوٹی کن کچکانی دیما داں۔ تو راست گوشے، ما وا ای غلطی نوں کو۔ نوں ناکو مرید گریوگا پائدہ نے۔ ای کچکی چکی نہیں، ای انسانی چکی، ای ورگ و آپ لوٹی، ما وا پکا ای بازارا نہ رہیں، ہرچی کنے تو وت بکن۔ ناکو مرید، تو وا سکیں ترسوکے۔ کونسلر زندہ باد۔ کونسلر چیا زندہ باد؟ ناکو تو ہوں بے عقلی ئے۔ باقر زان کہ ایشاں اغوائی دیم پر نیست۔ آ شکا کہ کونسلر ءَ برتا۔ بلی کونسلر وت شر میڑا۔ تو ندارہ چاری۔ ایک تیر سے دو شکار۔ اے گپا تو راست گوشے زامات، بلے منا سک بزگ کنگا ایں گونڈوئے سرا۔ شی اسکولوں زوال بی، شی وانگوں زوال بوگا ایں۔ انو امتحامی شی امتحاموں زوال بی۔ یا یلہ دینی بزگیں۔ تئی بت کپتا۔ من تو دوئیں بازار ءَ بریں تریں، تاکہ باقر شک مکن کہ منی چک اشاں اغوا کتا۔ شما کجا روگا؟ من چیا لدیگا؟ نان بیارے، چاہ بیارے، آپ بیارے، من شدیک کن، من برے گوں۔ ابا صاحب شو ٹوکر ٹوکر کن۔ کونسلر! ابا، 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 من بچین، ابا۔ واجہ، من تئی دستایاں، منا ہرچی کنے بکن، بلے منی چکا بیار۔ من بے چکے گا واجہ میری، من دمانے واجہ بے چکے گا نبی واجہ شی تئی پاد گپتگا۔ چک ما نہ برتا، ما سہی نیاں، ما کجا چی بیارینی؟ ہاں، چو بیت عنایتا مریتا، چی چک برتا اغوا کتا، الزام منی سرا آئیگانا جنگا انتے۔ نا، اے شوماں دوئیں، اے منا مرچی باکر ءِ دست ءَ امیدے کوشاریناں، دگہ کارے نہ کناں۔ تئی چک کجا انت کہ منی بیاریں؟ منی چک سھبگیریں گاریں، من تئی سرا شکاں، من ترا ہما روچ انچیں ٹکرے جاں، من زانی منی کارا دگہ خراب نہ کن، منی کار کونسلر تو خراب کتا۔ انسان ءِ دیما بو منی چکا بیار۔ کونسلر، اے دستاں بستگاں۔ منی چکا بیار، ترا اللہ دوست بی، من بے چکے گا نبی کونسلر۔ من میری، من بزگ بی۔ من زانی منی چک تو برتا تو نیارے۔ ہلو کریم، باکرے زندگ بوگ منی واسطہ تاوانے۔ فنشی کن، ہرچ زری، ہرچ مالی چیزی تو لوٹے، من دیگے واسطہ تیاراں۔ کلم۔ کریم، ترا منی گوما ہچ دشمنی نیستیں۔ تو منی راہ سرا دورا، رندا گڑا شر نبیت کریم۔ منی مستریں دشمن منی زامات و مریدک نباں گڑا تو بے۔ منا تے گوما دشمنی ہا۔ تو پیری شتگے، واجہ اچیں ٹکرے جتا، واجہ سر چکرتا، چکرتا گو زمین ءَ یک بوتا۔ اے واجہ ہما تچک کتا، پورا اڑکئی کچکے یا رندا کپتا۔ پدا تو زی شتگے یا دفترا، تو یا اچیں ٹھونسے جتا، آئی کو کرشیا مچ بوتا۔ نی واجہ منی سرا فون کتا، گوشتی کہ کریم، تو ہرچ زرے لوٹے، من تی دیگا تیاراں، بلے باکرا زندگیا نیلے۔ تو زانے کہ من زرے یک سکی شدیکی آں۔ من ترا گوشگایاں سرپد بو، سرپد نہ بے، تئی حالوں ہما سینانی وڑا بی، زاماتے گو ناکو کونسلر۔ ای ما جتگا ژند ژند کتگا، ریپٹ کتگا، تو سرپد ئے، تو انگا پیداکے منی دیما اوشتے۔ اے شوم جنگ نبی، زورا پر ایں۔ اے من خیال ءَ شوم ءَ پیرکور ءِ آپ وارتا۔ باقر، تو سجہیں روچا گوں ایشی ءَ بنندے جنگ بکنے، گڑا چکا کے شواز کن۔ تو پریشان ئے پہ ہمے چکگی۔ خیر، من ایشی ءَ راہ ءَ رہینگوں، من رہیں وتی چک ءِ شوازا۔ باقر، مرچی ترا زندگی باتیں۔ تو واجہ ءَ گوما کتا نا، من گوشی تو ہرچ کجا بیتا چے، مرچی من ترا نیلی۔ ہاں باقر، تو تچگا اے ڈگار کٹیں تھا، تو کجا رے؟ منی نام کریم شدیک، من زر زرتا واجہ کرا۔ جب تک ترا من نکشیں، من ترا یل ندیں۔ تچگا تو ڈگار کٹیتگاں، تو کجا تچے؟ اے مرچی شوم منا تا نکشی نارو۔ اے نیلی کہ من وتی چکا شواز بکیں، رندا من ایشا بٹک کرینگوں۔ ایشی انچیں وڑیا من دست جنگاں، من مجبوراں کہ من ایشی ہچ وڑا مقابل تو نکیں۔ یا اللہ۔ کریم تو سرپد نہ بے۔ سکے واجہ گوما کنے گوں۔ شر تو نمی وڑا۔ واپس۔ واجہ! تئی ما کار کو۔ ما پنش کو، نی پیدا کما وتی زرانی رندا۔ ابا من بچارین، ابا، ابا من بچارین، ابا تو کجا؟ ابا من بچارین، او ابا، ابا، ابا من بچارین۔ باقر! ہاں باقر، تو ادا چے کنگا ئے؟ تو صحیح نہ ئے، زکینی من چک گارے۔ تئی چک گڑا ادا ما شواز کتا، اے سجہیں بازار و ایریا ما چارتا، ادا نہ ئے۔ من نزانی یار، منا دم بو شوازا۔ تو باقر برو ہما گو بچارے، ادا ما وتی پٹ پول کئیں گڑا ترا حال دیں۔ تو گندے منا ڈائریکٹ حال بدے شریں۔ انشاءاللہ تو برو بچارے، ما وت ادا چاریں ترا حال دیں۔ ما ہچ نہ کتا۔ تو دو سیری دستا منی کوپگ سور تریں۔ ہرچی کتا عنایتا کتا۔ عنایتا؟ عنایتا چے کتا؟ تئی چک کجا کہ منی بیاری؟ عنایت، مرید، شما نوں من دستا نہ بچے۔ ہوٹلر، ترا عمر آیا رویں گوں۔ عنایت کجیں؟ تئی پت کجیں؟ ادا نیا۔ کجا شتگاں؟ من چے زانی؟ تو نزانے اگہ ٹپینتگاں پتو مرد۔ من چے ٹپینی؟ اشاں منی چک اغوا کتا، تو سرپد نہ ئے؟ تئی مردا، تئی پتا منی چک اغوا کتا۔ اے تو چے گوشگا ئے؟ من راست گوشگاناں۔ اشاں ہمے وڑ کتا، اشاں دست ترا نرسی، اشاں کرو گپتا پالام کتا، اشاں زرتا آرتا تئی پتا و مردا کونسلر، کونسلر ما جتا ژند کتا، اے دست منا نرستا، نوں اشاں منی چک اغوا کتا۔ ما تئی گپاں ہچ باور نہ کئیں۔ تو ہر زمے جنے بجاں۔ تو چے گوشتا زانا؟ ما وتی بونڈکا ببندی گوادرا بریں؟ ما ہچبر نہ رئیں۔ یلہ مدے وتی لوگ و جاگہاں، تئی پت منی دستا بکپی، اگہ من رپٹ نکو گڑا منی نام باقر نہیں۔ منی پتا راست گوشتا، اے واقعی ترسناکیں۔ زمے نہ جنے تو۔ شریں، وتی پتا و عنایتا را دے باگایاں ما، باریں ما زما جئیں نہ جئیں، اشاں اگہ من رپٹ نہ کتا، تئی مرد و تئی پت نہ، گڑا منی نام باقر نہیں۔ من روگاناں باگا، راہ دے۔ فیصل بیٹا بیا ادا۔ بیٹا تو مدثر نہ ایتا؟ تو صحیح نہ ئے؟ اناں زانا چی بوتا؟ مدثر، عنایتا دزملیا گونا کت اغوا کت برتی۔ کنے؟ من گوشتا تو صحیح ئے، پمیشکا ترا مال نہ داتا۔ بیٹا فیصل شما بروے۔ باقر برو، تئی چک اسپتال ءَ، منی خیال ءَ ہمودا اغوا کتشاں۔ برو۔ ابا، تو اتکے؟ چو، تئی پت تنتا زندگیں، ہچ پریشان مبو، ہچ فکر مکن۔ اے ناکو زاماتانی اے مجال کہ من چکا اغوا بکناں۔ بس، باقر، من پیسر تئی عزت کتا، وسرکی ءَ۔ کمو تو دیما بکزے، اے داسا تئی چک ءَ گٹا دیں۔ تئی اے مجال کہ تو داس منی چک ءَ گٹا داتا، ارے شرم بکنے زامات و ناکو شما، اے گونڈیں چک ءِ سرا ڈکی کار چار چار نفر حملہ کنگا شما، ترا مردی دلا زامات و ناکو اگر باقرے گوما ٹکر نہ، اے چکا چیا استعمال کنگا شما؟ چکا چیا منگا استعمال کنگا شما؟ نامردے، شرم بکنے، ارے شما شرم و حیا آپ کپتا، اے ننک ءِ سرا داس۔ بس! چپ! مارا نامرد مگوش! مردی دلائیں گڑا باقرے گوما بے ٹکر گو۔ باقر یلہ داتا، یہ تپلکی شما داشتا، اغوا کتا، ڈکی پیش دار گئی چکا دو ہفتگ بی۔ تو ناکو مرید کرا بد اخلاقی کتا پمیشکا۔ ارے تئی ناکو مرید تا من چی بخشی؟ تئی ناکو مرید تا منی کار خراب کتگا، پتر مقصدی ناکو مرید بگوش۔ وتی گپا چے کار متی خراب کتا کہ تو کار خراب کتا؟ چے کار متی خراب کتا؟ زامات منی برتا، وتی زامات کتا پہ چار کلدارے واسطہ۔ تو زامات وتی زنا چو زاماتی چارتا؟ من چو نہ چارتا، تو تو پاک کی سرا کتا، تو مسکتی کنگا ئے۔ تو مسکتی نہ ئے مرید، مسکتی تئی ورینا نہ گوشاں۔ ملی کتا مسکتی مرچیگا پد، اے داس تو چے گٹا داتا، وتی چادر کر دور تے، یہ چادر کو تو بند تے۔ تو مسکتی گوشگ نہ بے۔ ما زرتا زامات کتا، کتا انگا کتا نوں منی زاماتی۔ سمجھتے نا؟ نوں آپ چہ سراسر گوستا باقر۔ دستا جل کن، باقرا بے ٹکر کو۔ ہمت استی چکے داسا گٹا چی دوکا منی گٹے دے۔ منی گٹے دے شمارا ہمت استی۔ چار چار نفر منی ننکیں چکے سرا کپتگے۔ شما انسان ئے، شرم و حیا شما کپتا، پت یلہ داتا چک وا سرا وار کنگا ئے۔ اے وڑی زامات پلا مردم بے عزت کا؟ چپ، تو بس کن، تو درآمدی ئے، تو چیا توکا کپتگے گوں؟ من بزانی، منی زامات بزانتی۔ منی او زاماتی، زنا منی زامات نہیں، منا مالی داتا، منی چکی لوگائیں، منی او زاماتی۔ تو بے عزت کتا زامات، سے رندا بازار گپتا بے عزت کتا۔ منا تو لوگا اتکگے بے عزت کتا۔ وتی گوار تو پمپ کتا کہ لوگا کیتی بے عزتی کم۔ ابرے دے، وتی لوگا میلی۔ ای وڑی زاماتا مردم بے عزت کم۔ ای وڑ کا مردم زاماتا۔ یلہ دے، تو چیا واسطہ نوئی داشتا؟ یلہ داتا من ترا مردی دلائیں۔ دکھا مردی ہوتی۔ پیش دار مرچی وتی مردیا۔ تو پیسرا مئے دوئیں گاٹانی گوما مقابلہ بکن۔ رندا گڑا مئے گوما گڑا مقابلہ بکن۔ منچو، ما اتکگاں، ہچ پریشان مبو۔ تو بگوش ترا کا تکلیف کتا زیادہ؟ مرید تو کا؟ اگا من زاماتا؟ دوئینا۔ ترا ورگ مرگی داتا انا؟ انا، آپ نہ داتا، ورگ نہ داتا، نان نہ داتا۔ منچو، ہچ پریشان مبو۔ اشانی ما بندوبست نو زانی۔ شمارا اڑے آپی جند مان نیستے۔ شما منی چک بزگ کتا، گلاسے آپ وتی جاگا۔ نانی چنڈی اوں نہ داتا، مردم ہمے وڑ کا، منی چک تئی چی بی؟ اے پلان تو ناکو مرید دیگیں، گوشتگے آپ نان ندی تاکہ باکر بمیری۔ من کدی گوشتا، دروگ بندی، پلان جن درو ہمیشی گی، من چی برے چکے اغوا کنے، میری، چی بلڈ پریشر والے، من کدی گوشتا کہ آپ نانی ندی۔ شمے دماغ خراباں، باکر آسودگی میری۔ باکر تو شمارا شکم شانہ کا باکر نہ میری۔ شما دارگ نہ بے۔ باکر کنے بو۔ باکر کنے بو شما۔ باکر کنے بو۔ تو ناکو مرید ٹکر جنے۔ اے، تئی ناکو مرید کائے زانا؟ تئی ناکو مرید کائے؟ کائے؟ میں گھاٹ وش کشتاں جنا۔ من ہلاس، من رمضان مرتا گوں۔ نو ڈکیا شواز کر ہمیشہ گردنا بول رہے۔ ڈکی و گار سوچ گٹیا۔ میرے گرے نہیں۔ ارے ناکو۔ اے بلائے، شمارا کشت، تو کونسلر ءَ فونی بکن، بگو تی مما را دے۔ ناکو، اے جنگ نبی، من تئی گوما کونسلر فونی کنگی۔ شمارا کشت، شمارا دل ریش کتا۔ ایشون منا فون آئی۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ کونسلر، واجہ باکر ءَ مارا پدا جتا، مرچی شمش کتا مارا دوئیناں، منا و ناکو مرید ءَ۔ تو چوکش سرے پر کن۔ ما سوت شمارا۔ تو چتو سوچے؟ ملک واجہ تو ئے۔ شمارا وجہ تا ژند کتا۔ منی بل باکر شمارا تل تل بکن۔ مرید ءَ فون بدے۔ ناکو مرید ءَ بزو گپ جنگو۔ ہلو واجہ، وتی ماما راہ دے۔ شما شرم بکنے، شما لج نہ کن۔ باکر ءِ کسانیں چک شما گپتا، اغوا کتا، برتا، نوں منا نشتگے پونا کہ وتی مما راہ دے، راہ نہ دیم وتی مما۔ شما ہرچ زامے جنگی بجنے۔ او باکر شما را منی بارے تل تل بکن، شما را لگتا گٹا بداں، شما را بکشی۔ او منا مرچی بعد پون نہ کنے، او نہ کنے، من شما را حال داتا۔ بند کن پونا، شما لج نہ کن کہ منا نشتگے پون جنگائے، نالائکاں۔ واجہ وتی دیم نہ انت کو۔ واجہ چی گوشی؟ گوشی ما وتی ماما راہ نہ دیم، ما سوتکا شمارا۔ گڑا ناکو مرید دگہ راہ نی۔ ہاں۔ ما تو دستا توک جنی تچیں۔ انا زامات، ہاں۔ ای غلطی نہ کنے۔ ہاں۔ انگا رویں دست و پادانی کپیں، معافی لوٹیں، شتریں عزت تر بیں۔ تو انچو شو گڑا مارا معاف کن۔ معاف کن، لازم معاف کن، اللہ بادشاہی۔ گڑا ناکو مرید بری دست و پادانی کپیں، برے۔ مسئلہ بے حل نبی۔ برے۔ واجہ باکر مارا معاف کن۔ مارا۔ من دستا غلطی بوتا، من نزانتکاری کتا، مارا معاف کن۔ من دستا بلائیں ردی بوتا، مارا معاف کن۔ یکی رندا مارا معاف کن، آئندہ من دستا غلطی نبی۔ نبی انشاءاللہ۔ یکی رندا مارا معاف کن۔ مرید، زامات، ای و خیر شما دوئیں معافی لائق نئے کہ شمارا ما معاف بکیں۔ منی چک شما برتا، چد و مستریں غلطی نی کہ دو ہفتگا شما داشتا، اودا ما معلومات میں گریوگ بوتا، بزگ ما بوتگیں۔ بلے ما ترا معاف کنگانا کہ شما چد و پاد چشیں غلطی نہ کنے و دوئیں جناں تو یک حساب چارے۔ جان، غلطی تو انسان دستا بی۔ ما انسان بوتگیں، اے غلطی ما کتا، بلے انشاءاللہ مرچیگا چہ پد اے وڑیں غلطی ما بالکل نہ کنیں۔ چہ مرید جان، تو نوں مرچیگا پد منی دشمن نہ ئے، تو منی برات ئے۔ ترا من یک گپے گوشگاں، چو نہ بیت تو تئی چکا دوست داری و دومی جنا وتیگا بکشی شدا۔ انشاءاللہ اے وڑ نبی۔ چاری دوئینا منی گاؤں ہمے وڑا چاری، ہمے وڑا تئی گاؤں چاری۔ انشاءاللہ۔ وعدہ۔ مدثر، مدثر دست شن بیٹا، ببخش مارا کہ ما ترا تکلیف کتا باز، ببخش۔